بیٹھا رہے۔ اے ݙیکھو پاݨی۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ فٹ ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد سرفراز تے تساں ݙیہدے میݙا یوٹیوب چینل ویلی ٹیم سرودی۔ اگر ساݙے چینل تے نویں ہو تاں ساݙے چینل کوں سبسکرائب کر گھنو۔ ولا شروع کریندے اڄ دی۔ اے سئیں باغ مالٹے دا۔ اے جتنا نظر آندا مالٹے دا باغ ہے۔ ماحول وی آئی پی نال رادھیا پیا، ہاں۔ سوہݨے سوہݨے لائن رادھے پئے، ایں ݙیکھو تے بھاویں ݙیکھو ایں۔ اے واڑ دی فصل ہے۔ پھل شل چئی پیا، گوگڑے کوں ودھی نبیڑی ہے۔ اے روڈ دے اُتے پتھر ڈھٹھے پئن۔ اے ݙیکھو۔ سپر پٹدے پئن نا، اُݙے ویندے پئن۔ رستے تے ویندن ڈھئے جیویں ٹرک توں۔ اے ݙیکھو، اے رادھی پئی چھنچھوݨ۔ اے چھوٹی چھوٹی رادھی میں ڈھیر ساری پئی ہے۔ اے ݙیکھو، اے تک دید چدھار پھریندے ونڄو تے چدھار ایہو جھنجھوݨ نظردی ہے۔ ایݙو علاقے بر تے ہک پاسوں جھنجھوݨ۔ ٹرک کھڑے تھئے۔ اے سئیں مالٹے دا باغ تے کھٹ مٹھڑی دا باغ ہے۔ اے ݙیکھو سئیں۔ پہلے ساݙے علاقے چ باغ کائنا، ہݨ باغ ہی ساݙے علاقے چ ودھدے آندے ہن۔ جیݙو ݙیکھو چدھار باغ تھیندے ہن، ایݙو مرچ دی فصل رادھی پئی ہے۔ اے تلی دی فصل ہے، کیا ہے؟ یکی دا ویلی ہے وی جے کتھائیں کتھائیں تل دے ڳپلے ہن۔ ٻیا اللہ کوں پارتن، ٻیا ہے خیر صلا۔ نال جو مرچ ہے۔ اے ݙیکھو سئیں۔ اے ہردال۔ اتنے ہردال آ ݙتی نے، تے رہندا کوئی کائنی نا۔ اے سولر پلانٹ لڳیا پیا ہے۔ اے ݙیکھو۔ اے ہے۔ ساݙے علاقے اچ سولر پلانٹ لڳیا پئے، موٹر چلی پئی، تہاکوں موٹر تے پاݨی ݙکھلاؤں۔ اے سئیں، اے موٹر ہے، اے ݙیکھو پاݨی۔ ݙیویں حال ماما، ٹھڈا ہے؟ خیر ہووی۔ ایݙو اے پلیٹاں لڳیاں پئین، ٹرالی بڑی کھڑی ہے۔ اے ݙیکھو۔ پائپ ماشاءاللہ بھر بھر تے ݙتی پئی ہے، ہاں۔ اے ݙیکھو۔ مرچ دی فصل ہے، اوں کوں ݙتی پئین۔ اے ݙیکھو۔ اے۔ پاݨی دا پیوں ٹھڈا ہے۔ ماشاءاللہ پاݨی ٹھڈا ہے، ہاں۔ پاݨی وی آئی پی ہے۔ ایݙو نال لڳیا پئے۔ ایݙوں موٹر چ دڑکدی پئی ہے۔ اے ݙیکھو۔ اے مال کھڑے، پتہ نہیں کیندا ہے، انجوائے کریندا کھڑے۔ انہیں دا ہوسی، چاچے ٻیٹھن تلے۔